احمد علي اتفضل. من الملعب. ماشي. اتفضل. نروح لمراسلنا احمد علي مع مستر كارترون من ملعب المباراه. احمد اتفضل. برحب بحضرتك كابتن عبد الواحد السيد، برحب بكل نجوم التحليل في الاستوديو، طبعا كابتن فاروق جعفر، كابتن احمد عبد الحليم، كابتن حماد عبد اللطيف. تحياتي لكل مشاهدي قناه الزمالك في كل مكان. طبعا بعد فوز كبير لنادي الزمالك وفوز صعب على فريق سيراميكا كليوباترا بهدفين مقابل الهدف، والقرب خطوه اخرى نحو تحقيق لقب الدوري الممتاز، يسعدنا ان يكون معنا هذا اللقاء مع الكوتش باتريس كارتيرون المدير الفني نادي الزمالك، وهيكون معنا كابتن احمد شعبان مخطط الاحمال ومحلل الاداء، وكمان لا يقوم باعمال الترجمه. في البدايه طبعا برحب بالكوتش باتريس كارتيرون وبقول له الف مبروك على فوز مهم جدا وصعب جدا في ظل ضغط المباريات، في ظل يعني منافسه كبيره جدا. عايزينه يكلمنا النهارده عن رايه في المباراه وشافها ازاي وشاف اداء اللعيبه النهارده ازاي. Il faut saluer la performance de Ceramica qui a fait son meilleur match de la saison. Pour une équipe totalement démobilisée depuis des semaines, qui a gagné un match sur les 11 derniers. Ils ont fait un vrai match, une vraie finale aujourd'hui en donnant tout. Donc on peut s'étonner de cette motivation soudaine, mais ça nous a mis dans la difficulté, mais on a su inverser la tendance. Et c'est une très bonne chose. لا هو عايز الاول بس يحيي فرقه سيراميكا، بيقول لك الفرقه يعني النهارده لعبوا احسن ماتش ليهم في الموسم. هو مش فاهم الحماس ده يعني اشمعنى موجود النهارده، هم بقى لهم 10 ماتشات ما كسبوش غير ماتش، النهارده جايين بيلعبوا احسن ماتش في حياتهم. بس يعني الماتش كان صعب والحمد لله احنا قدرنا نرجع ونعمل الكومباك ونكسب الماتش. عايزين نعرف برضو من كوتش باتريس كارترون توقيت هدف التعادل، كان توقيت مهم جدا قبل ما تخرج من الشوط الاول. عايزين نعرف قال ايه للعيبه ما بين الشوطين عشان ينزلوا ويبقى عندهم الحافز ان هم يحققوا الهدف الثاني والثلاث نقاط المهمه. Les conditions de jeu déjà n'étaient pas faciles. En première mi-temps, on avait le vent contre nous et on n'a pas pu vraiment profiter en deuxième mi-temps parce que le vent est tombé. Donc ça c'est dommage. Mais je pensais que physiquement on avait les moyens de faire la différence à un moment ou à un autre et ça a été le cas. Tant mieux. Après sur la fin de match, on a senti qu'on a plus géré cet avantage. On était un petit peu est-ce qu'on doit continuer d'attaquer, mais il faut défendre notre but. Donc on sentait de la crispation et c'est bien d'avoir tenu et de rapporter les 3 points. طبعا هو الشوط الاول هو قال لهم كده في بين الشوطين، قال لهم ان يعني كويس ان احنا جبنا الجون، بس ظروف الماتش كانت صعبه يعني، والماتش كان مقفل ما فيش مساحات. On se retrouvera pour un entraînement et on partira ensemble en mise au vert pour préparer le match. Ce que je veux, c'est qu'ils ressentent, qu'ils voient dans les yeux de leurs épouses, de leurs enfants, de leurs amis, de tous les gens qui supportent le Zamalek. Je veux qu'ils ressentent demain cette sensation et la motivation qu'ont tous nos fans de remporter un titre. Voilà, c'est ce que je veux dans un premier temps, qu'ils profitent des leurs et qu'ils se reposent et qu'ils reviennent après recharger à fond. طبعا هو اول حاجه يديهم بكره، يعني دي لعيبه بكره يوم اجازه، وبعد كده نرجع نخش معسكر يومين قبل الماتش على طول، عشان الماتش هيكون اكنه ماتش نهائي. تمام، هو عايزهم بس يستمتعوا يوم مع اهاليهم ويريحوا يوم ويحسوا يعني طعم المكسب اليوم ده، ونرجع نشتغل للماتش اكنه يعني ماتش حقيقه وموت برضه. عايزين نتكلموا برضو عن التغييرات النهارده. شفنا حازم امام بيلعب في الوينج وكمان فتوح بيكرر نزوله في الوينج. عايز اعرف برضو المرونه التكتيكيه اللي عند كوتش باتريس كارتيرون في انه يخلي لعيبه بتلعب في اكتر من مكان. C'est quelque chose qui est travaillé. Je veux dire, on a systématiquement 2 lignes de 4 dans l'équipe. Après, en fonction du match, des circonstances, de l'aspect psycho-émotionnel, on peut être plus ou moins défensif dans ce schéma-là. C'est ce qu'on a fait aujourd'hui avec des joueurs qui étaient là pour défendre et contre-attaquer. احنا بنشتغل على الموضوع ده على طول، اللعيبه تلعب في كذا مركز. احنا برضو احنا بندافع بنلعب تقريبا خطين من 4 لعيبه و4 لعيبه تحت الكوره، لو احنا عايزين ندافع في الماتش. فايا كان مين اللي هيشغل المراكز، عندنا لعيبه كتير ممكن تلعب في اي مركز، عندنا فعلا مرونه تكتيكيه زي ما انت قلت. احنا فعلا نهايه الماتش خلصناها صف من 4 لعيبه تحت صف ونلعب على هجمه مرتده. انا بشكره جدا طبعا، وبشكره على سعه صدره وعلى ان هو طبعا قاعد معانا الوقت ده كله. بشكره جدا وببارك له مره ثانيه على الفوز. كونجراتيليشن كوتش. ثانك يو. بشكرك جدا. ده كان لقائنا مع الكوتش باتريس كارتيرون مدير الفني نادي الزمالك، والكابتن احمد شعبان طبعا محلل الاداء واللي قام باعمال الترجمه. لا بالتاكيد العوده لحضرتك كابتن عبد الواحد السيد في الاستوديو بصحبه نجوم التحليل كابتن فاروق جعفر، كابتن احمد عبد الحليم، كابتن حماد عبد اللطيف، كابتن عبد الواحد. اليك الكلمه. احمد انا بشكرك شكرا جزيلا.